dhibbaafi kudha sadii keessa jirraa buluugul maraam dhibbaaf kudha sadii baaba kamirra jirraa baaba kamirra jirraa baabul eenyu baabul eenyu baaba dhiqansaati haaya baaba dhiqansaa baaba dhiqatuudha dhiqatu akkaataatti dhiqatan shari'aan lafa nu keessa jirti akkanuma gaa bishaanummaan jiraate fuudhanii ofirratti naqanii tartiibatti dhiqatantu jira yeroo janaaf dawan حديث عائشة الرأي قال وعن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم إرجما الله نته إذا اغتسل يرودك من الجنابة جناب درة يبدأ كأيغلته إذا اغتسل جتا يرودك جتشنكن إذا أراد أن يغتسل يرودك توفده جتشو يرودك توفده إذا اغتسل يرودك توفده من الجنابة جناب درة يرودك توفده يبدأ كأيغلوته فيغسل كريكاته يديه شنك إسالمين شنك إسالمين kadhiqatute summa yufriqu biyamiinihi eegana kadhangalaasu ta'e mirga isaatiin calaa shimaalihi bitaa isaatirra laal yeroo dhiqatuu fedhe rasuulli akkam ta'a taraa dura yabda'u ni eegala eegalee maal dalaga fayaqsilu ni dhiqaa yadayhi jechaan shanacha isaa lameen yadayhin asii kun shanacha itti baana shanacha isaa lameen achi booda hoo summa yufriqu eeganaa ni dhangalaasaa akkaataa janaaf darraatti dhiqatan qaceela baradhu shaaworuma jala dhaabbatanii bishaan dhiqatanii hin bahan laal summa yufriqu ni dhangalaasaa biyamiinihi jechaan mirga isaatiin ni dhangalaasaa calaa shimaalihi bitaa isaatirratti dhangalaasaa harka mirgaatiin fuudhee bitaa isaatirratti bishaan kana qicaa jechu achi booda hoo bishaan harka mirgaatiin fuudhee bitarratti qicusan akkam godha fayaqsilu ni dhiqa farjahu farji isaa ni dhiqa ka dhiiraatiilleen ka dhalaatiilleen ka dubartootaa hundinuu farji jedhama ka dhiiraa beeraatis farji jama aya farji jechaan wahuma gartee qaawa qabuun farji jedhan kootaa gama duubaatiin dhoosaa kanas farjidha jedhaniin aya dhoosaa saniif jecha lugaa arabaa keessatti jechuu fayaqsilu farjahu qaama isaa kasaalaa ka dhiqatu ta'e summa yatawadda'u eeganaa ka wadda'atu ta'e summa yaakhudhu almaa'a eeganaa ka bishaan fudhatu ta'e summa ya'khudhu eeganaa ka fudhatu ta'e almaa bishaan ka bishaan fudhatu ta'e achi booda hoo fayudkhilu ka seensisu ta'e maal asaabicahu qubbeen isaa fi usuuli shacri hundeewwan rifeensaa keessa fi usuuli hundeewwan ashacri rifeensaa keessa fi usuuli hundeewwan ashacri rifeensaa keessa hundee rifeensaa keessa ka seensisu ta'e يأخذ الماء بشان كفرات تأي أتشبوده فيدخل كسينسس تأي أصابعه قبنسا في أصول هندوان الشعر رفنسا كيسا في أصول ججان هندوان الشعر رفنسا كيسا هندي رفنسا كيسا سينسا هجيجو hundee rifeensaa keessa seensisaa bishaan fudhateetumaa rifeensa kana keessa naqa jechuu achi booda akkam dalagaa
ثم حفن ايغناني همارا على رأسي متى إسات الرت ثلاث حفنات همار رزدي لا لك نتج بيسي قبي ثلاث حفنات همار رزدي آية همار رزدي ثلاث حفنات همار رزدي نم إسلامات إيكا جناب داكا تريكا تنبيني غارا كسا قد أمو إسلام جئنا من إسلامنا كهمت كجناب دالي في رالكو همبين همبربا جيسو دين ربي براتو براتورا طلب العلم فريضة علم برباد دركما على كل مسلم ومسلمة شوف إيراتي فيك دبرتو تاترت وان قرتي جنة التنسين ونهن وان سوق جرو دنيا تنتط الفتوم بارك آخرت جنة الفردوس إيقات بر دلغان إبادارات براتون إسرت جرا أكاتا جنب دات فرات لكات ثم حفنا تتافي قرى نمني هاوى براتو ولد دميسا أكا جرتنين أكا ولدت أنتنين أكا سايباتين أكا ولبيكم ساتين آية نمني قفلا كيس جرا اقتربت الساعة وهم في غفلة معرضون قيامان درور ياتي وصو علمنا ما غفلا جرو دنيا لا كيس أوليقا قرققلو لياتي جيبا ربين اقتربت الساعة وانشق القمر لياتي رفتي أسقيسي برجي وصوك يامان سنوهن تئنك يامان برو تأتي أستنا متلوفت تجرى من مات قد قامت عليه قيامته نمدو إيه قيامان إساء سرد أبت جاندوبا أتيودو تقيامان تيسير أبت وصوك يامان تونو ست النفين قياما برات رفيجو قياما دعات من مات قد قامت قيامته نمدو اي قيامان اساء ست الابت ملكو اللي ملك اساء دو اي جنان ني ارغا هونغو اللي هونغو اساء ني ارغا قيامان اساء ست الابت اچو مرة خنافو وصوك قيامان تينيان الابت نوتي وابراتو تنو بربا اچيسا هيا مسلم توتا آيا فيغسل فرجه ثم يتوضأ ثم يأخذ الماء فيدخل أصابعه في أصول الشعر ثم حفن على رأسه ثلاث حفنات نهم مارا متى إسات الرت ثم حفن إيغنا نهم مارا على رأسه متى إسات الرت نهم مارا ثلاث حفنات حمار ريس دي همارا حمار ريس دي همارا حمار ريس دي همارا تراس دي متى إسات الرت همارا أجي ثم أفاض إيغنان الأنقلاس على سائر جسده شوفك آم إسات الرتن الأنقلاس حمار ريسة متى إسات الرتن أماري أتبوده كام إساهن درت الأنقلاس أجي ثم غسل رجليه إيغنى ميل إسالمين ندكا ميل إسالمين ندكا بودر ركتا أجي دوبا آية ترى ترى ميلان لكن يروى الدات ثم يتوضع يروى جئسا ميلان لكن متفق عليه واللفظ لمسلم لفظ انت مسلميتي حالا كانت في جناب دا كيسة لكتون ولوما من حديث ميمونة ثم أفرق الأنقلاس على فرجه كام إساك سالات الرت وغسله إسا لك بشماله بتائسات لك ثم ضرب إيغنا نتاوي بها جتشان هركتي سنين الأرض لفتاوي دتشي لتاوي هرك سنين لفتاوي دتشي لتاوي هرك سنين أكير ربه جتشا وسخني سنجتشو بيينتم بيكيغا سامونا أجائباتي يروسرين ويلكاتو كيسار ويدا بيينا لكاجي رسول عليه الصلاة والسلام سامونا أجائباتي نباست ورقين يدروان اتباق هو ما اتباقني لغب اني بييت انقا مغوتو فريغنيغا اكاز دلغني بك لغب اني تما هروفا خانا قاما خانا غوتو بدبني اتشبوت بشان نكتن ايا وي با سلال ني باسا وسكا باسا انما سنو يجو ثم ضرب بها الارض ايغنا اسي سنيني دتشي داوي ثم ضرب إيغانا نتاوي بها إسي سنين الأرض دتشي داوي
لفظه ويجتشو وساكا غرته في رادك كفر جيلاسن سني في لفظنا تدعوه بيتنا رغتا بيك وفي رواية أدو براك يستي فمساها حركة سنهك بالتراب جتشان بيئتهك فمساها حركة سنهك بالتراب جتشان بيئتهك حركة إساسا بيئتهك بيئتهك حركة إساسا لال وفي أخرى رواية براك يستي ثم أتيته إيغانا رسولتي نندفه بالمنديل جتشان فوتا فوتا دان يتلوفه بالمنديل فوتا قام في رغوغوي فتنين فوتا قام في رغوغوي سن فوتا قام سنين يتلوفه فرده في الراده بيس فرده في الراده بيس وفيه حديث في الراده بيس الان قام حركم افيتين وفي الرابشان تروري يوكاو غوغوي سجهجو فرده وفي الراده بسلال وفي الراده بس يو اترغتس وحرام قبو لكن رسول في الراده بس حجيسات فعل النساء رسول وانت قديسون حرام يجرتين قجلتو سنة رجنان اتي اكس دلقون سي سنة اكني دلقين دلقون آية يو اني وانت قراسي دوو امو وانسان ديسو واجب يو اتس اججل اللي وانسان امو دلقو واجب يو أمو إني هجي توكو وفما فكيكا إتن أججين هجته وان سنة وجتون سي سنة وفيه أجي كيستي أديسة كيستي وجعل نسين ينفض الماء بشان ترور الاتسين بيده حرك إساتين وجعل نسين رسول ينفض الماء بشان أفرى ترور الاتسين بيده حرك إساتين بشان أفرى ترور الاتسين حرك إساتين بشان أفرى ترور الاتسين آية أما أين يفقل حديثنكم من أمني حديثنكم إسافقل حركة هاباس أين يفقل ورى كتابة هنكمن اتبانا ككتابة انكمن ككتابة وكتابة رالا لتامي ككتابة انكمن آية دبنت ناغلتي غجو أكيد تريكا تنكن ناغل غجو انجرو آية إن صداتني هيا غباب سيوهيم أفان رموتين ترى درا مال دلغن رسول ترى درا مال دلغي جناب در رادقاتو يروفره شنج رادقات شنج أجبوده حرك إسا كمرغا كناني حرك بتات الرت بشان إچه حركة إساءة مرقات كابتات الرد بشان كيش أجبوده استنجاقه قام إساءة سالة لكت أجبوده نودأت نودأت أجبوده بشان فوده رفنسا متى إساءة كيسة سنسيسي بشان فوده رفنسا متى إساءة كيسة سنسيسي أجبوده متى إسات الرتي تراسدي حماري متى إسات الرتي تراسدي حماري أجبوده شوفا قام إسات الرتي أنجلاسي أجبوده ميل إسالة من لكتي مين يتوكنا فهمي آية ورى كتابا قبل الرا نمنا كنا فهمي نجرو كاركا ناباس كإرا ناكا ومس كاركا باس إذا قيسا نمي يا جماعة مونان تاكي سني سبيل متنا سوجرا ليرو آية فإن الكمبيوتر لا يقرأ ولا يحفظ آية ولا يدخل الجنة ولا النار خوني بدل لنسين وجنة لنسين كمبيوتر رقا سبيل آية بدل لنسين وخون جنة لنسين ولا جناب داف خناسان اللهم بيخو ولا دكتو أن الرأى التحاسوة أولو خناس واتك وهدتو اللالوني آية إن يدوبك كانت فزيان مركباسي أما كبقو ليرانا خاو انجرو انقل لنسي أماس آية توكو أركباسي توكو يوكا تك أركباسي
توكو يوكا تك اتيادي ايه حنقا قد وغنوف. وعن أم سلمة رضي الله عنها ابراريقون اني مريدة وقوسا ريدة وقسم الريدة مي يروم افراد انقلاسا يروس انو ريقات مر انقلاسا سيفتي رتقة تنتنا يجو سنانا كان رتل افتيجو لا صلاة بودة صلاة أما ودو أكا كانت تيغا ودأت سيفقا هذا أكا كانت تيغا ودأت سيفقا هذا استنجا دوران بهمتي يو لما يستوغا غانت استنجا سنيت ديبتي ودو أكا يوان شاب ستيج جرتوب جججا إرى ديبت يو أتي كاما سالا سني أكومت ترى دورا استنجا غوتي كتا جرتامي لما يستو يو أتي غمسي تنديبين كسمة كما كي تكتي جتة ميلة تكتة ثم تبودا كما صلاة كي تدبرتها. وعن أم سلمة آية رضي الله عنها هركباسا كان من سن في الرنفتنا آية قالت جتة قلت يا رسول الله إني أنينت امرأة انتلا أنينت انتلا أشد كجبيس شعر رأسي رفنسا متاك يا كجبيس جتوني سيرا ضفرة شعر رأسي جتة ضفرة شعر رأسي دهما يوكا دهينسا متاك يا كجبيس إني أنت امرأة انتلا أشد كجبيس شعر رأسي دهينسا رفنسا متاك يا دهينسا رفنسا متاك يا rifeensa mataa kiyyaa kana dhahu nin jabeeysa jabeeyseetin dhawaa jechuu siitti laal akka bishaan hin seenne takkati jechuu hanga bishaanuu hin seenne takka jechuu siitti baanti hanga bishaanuu seenuu dadhabu takkati jechuu siitti inni anintun imra'atun intala ashuddu ka jabeeysu shacara ra'asi rifeensa mataa kiyyaa afa'anquduhu lighasli ljanaabati afa'anquduhu isa kana nin hiika لغسل الجنابة لكانس جنابدات في جتش نينيكا لكانس جنابدات في جتش جنابدات لكتشورة في جتش نينيكا أفأنقضوا إسا كان نينيكا لغسل الجنابة لكانس جنابدات في جتش لغسل الجنابة لكانس جنابدات أفأنقضوا جتشا نينيكا لغسل الجنابة لكانس جنابدات في جتش قافتك يرو جنابدات لكتلو أم سلمة قافت رفنس نينيكا مؤكمين قد آجة دوبا وفي رواية أدو براك يستي والحيضة حيدي في اللي نينيكا يتدوبا وفي رواية أدو براك يستي والحيضة حيدي لا في اللي نينيكا. وقال الألباني إن ذكر الحيضة في هذا الحديث شاذ لا يثبت وبهذا فمذهب الإمام أحمد آية قوى في هذه المسألة دوبا إمام الألباني حيدي دبتون كن أتي شاذ لين روايان حيدي جتتون شاذ لا غافين اسيت دف جناب درا دف ملي حيد الرهن دفني يجوسات حيد تجتتون شاذيرين. قال نجل الله لكيتي انما يكفيك كسيغو ان تحسي اتهمارو دا على راسك متاك يترتهمارو ثلاث حصيات حمار ريسدي رواه مسلم. ثلاث حصيات جتون حمار ريسدي متى كثرت حمارو قبضا جن ثراسدي قرتي بشان متى كثرت الانجلاسو حاجه ثم يجو خلاص جناب دافل هيدي في الله اكن مجانين اسيت امو هيدي دبتون. وفي روايه والحيده جدت شاذ ان قبل مجه لكن مرتين جناب دا مرتين حيدي تلين أكن مجانين انت اللي يرو رفنسا إسيدا دويته يو جناب دويته يو كهي دويته هيكي لكتو هنجنوني يجو تدوبا كسيني سيني آية بشاني راكا كسيني سيني سينو دا تبوس حنقي سيني كهججو هنگ سينه غادا
rifeensa mataa keetii taraa sadi irratti hammaari jeen kalaase. Sadi hammaarraan hanga fedhellee guddatu. Haaya ni gaa jechuu osoo koomettillee dhaabbate dheerina gahaadha jechuu duuba taraa sadi hammaarraan. Haaya isin sadii olis godhuu nima dandeeysi laakiin shartiin dhiqaansa janaaf daadhaa keessatti hanga taraa sadii rifeensa isiisitti hammaaru. Achi olis godhuu dandeessisiin laakiin taraa sadii gad godhuun qabdu itti hammaaruu kana sadii gad godhuun qabdu. Aaya ibnu Umar Abdallaan ilma Umar kaana ya'muru nisaa'a idha iqtasalna an yanqudna ru'uusahunna yeroo dubartoowwan qaama isaanii dhiqatan rifeensa qaama keessanii haada maali ha. Hiika rifeensa mataa keessanii hiika rifeensa mataa keessanii hiika jedhee ajaja Aishaa waan jette ufumarraa haadaan jeerree jetteen ufumarraa haadaa maan je'inii hiika je'aa oolaa hiika oolummaa shakkaadhaa haadaan iman ji'uuree jette duuba yeroo janaaf doydan rifeensa hiika jechuun isaa kun dubbii qaceelaa mitii jechuu isiitii bar. كنت أغتسل أنا ورسول الله صلى الله عليه وسلم من إناء واحد فما أزيد أن أفرغ على رأسي ثلاث إفراغات جتبر بر رسول ربي ولين أنين كن جناب دويت كدكت نتهي ترى سدي ملي متاك يرتي هن تنقلاس بشان ترى ما سدي بشان متاك يرتي تنقلاس أغاية جتدوبة خانم رفين سيد أواما دا يوسلات أواما هيكا كجي أنتاتي آية har'a dhooytee galgalana hiikuu ganama dhooytee galgala hiikaa oolumma shaqqaa mire ganama ni dhooyti galgala ni hiiti aya galgala ni dhooyti ganama ni hiiti har'a ni dhooyti yookaa boru ni hiiti har'a ni dhooyti yookaa iftaan ni hiiti akki kun gaacinqi kanaaf shari'aan ni laafiste jechuudha duuba wacan aishata radiyallaahu canha qaalat qaala rasuulu llaahi sala allaahu alehi wasalam rasuli rabbi ni jedhe إني أنين كن لا أحل هلال قد المسجد مسجد هلال قد مسجد هلال قد لحائض انت لا تري لقلاك أبدوف حرام إرد مساجين ربي ولا جنب إذا جناو دوات إفل هلال قد مسجد هلال قد مساجد ربي سين حرام جرك نرتج إذا تري لقلاك أبدو تهيدي أبدو تجناب داك أبدو mana rabbitti akkan dhiyaanne jedhe haaya haa irraa fageeysanii jara lameen kana laal haa fageeysanii akka malee jechu jara lameen kana mana rabbiit irra rawaahu abuu daawuda wasaxahu ibnu khuzaymata jedhe laakin hadiisni kun daciifun je'aniin hujjaa namaan ta'u waqad dacafahu alalbaaniyyu fi lirwaa إمام الألبانين إرواء الغليل كيستي حديثة كان ضعيفة أجين دوبا ولا سماع لقول ابن الرفعة إن في روايتي متروكا لأنه قد رد قول بعض الأئمة آية كان جاءنا أبان سبل وعلى كل أمو إمام الألبانين حديثة كان ضعيفة قده إرواء الغليل كيستي قاف كان هجان ما فين توجه شولا isiin haydii qabdu inni janaabdaa qabus seenuu ni danda'a jechuudha ta'e masjida seenuu ni danda'anii isaanirratti haraami miti sidaajaa fa'a masjida seentee rasuulaaf kafuutu taate Aishaan naawiliinii al-khumrata naawiliinii الخمرة جاء الرسول لي عائشة وانجتو إني حائد أن تري لقراك بأكام التنسيف دايتين هيدين قبا رسول لي وانجين إن هيدتك ليست في يدك هركان نويدين هيدين تركا كيسان جرتو هيدين هركا كيسان قبدو ديمنا في دي جندوبا أكاستي مسجد رأيتي رسول الله سيدا جافد إسين حيدي قبدو
مسجد سينوني دنديسي يججو كجناب داك عبدوس ديمو سينوني دنديسي تيسوس لابتوس دبرتوس اسرت حرامي متججو ردوبا آية جزء إذا رسولي بكسلاة الرأج فقاتني هذا كيف فتني خطبة بكسلاة سنير إجتون سنير رت حرامي متججورا حرامي متججورا في متي بكإسان إر أبة سنتي سلاة حرامي يججورا متي ورّي خبطة أجسيك إذا كيف فتججوبة ورّ سلاة ولين والكيسة كنتيني دبرتين إذا خبطة أجسيك ورّ خبطة كإسان هذا كيف فتن ججورا ملي لا فنمن الرسالات رجتون إساني حرام ججورا في متي آية دوبا حديث نكون ضعيف الجامع كيستي أما اللي ضعيف ما نسا افتجر تيجو ضعيف الجامع أتش كيستي ضعيف ما نسا دوبا تميرا آية رواه أبو داود وصححه ابن خزيمة وعنها قالت كنت أنينكن ننتهي أغتسل كريكت أنا في ورسول الله صلى الله عليه وسلم أنا في رسول الله كريكت نتاني من إناء واحد ويلكات كره من إناء واحد ويلكات كره ويلكات كره كريكت نتاني يرو جناب دوان ويلكات كره ريكت نججو ويلكم تكره ريكتنا آجت دوبا تختلف والبرة ديكتان جتشورا والبرة ديكتان تختلف والأبد أيدينا هاركوان تينيا والأبد تختلف جتشا والأبد أيدينا هاركوان تينيا فيه جتشان في الأخذ منه إسرى فرأتو كيست فيه في الأخذ منه ويلكاسا نرى بشام فرأتو كيست فيه جتشان في الأخذ منه ويلكاسا نرى بشام فرأتو كيست والأبدية آية بشان ويلكاسا نرى فرأتو كيست حركتين والأبدية متفق عليه وزاد ابن حبان ابن حبان ندبله وتلتقي والكنمت أيدينا هركوانتين والكنمت وتلتقي والكنمت أيدينا هركوانتين والكنمت والتويتلي يرو غري والأبدس يرو غري والتلوفتس يرو بشان الرافور النجت وتلتك أيدينا والكنمت أركوانتين آية وهو دليل على جواز اغتسال الرجل والمرأة من ماء واحد في إناء واحد جارساب جارتي والإنكات الرد هديث نكون دليل جي وإلكات القرى والإنكات الرد يرو تككيس والإنكات الرد حركي ساني والتكو الرد يرو سنين كيسة أماس والجواز هو الأصل هايا أكاكنا أجي دبين دبين أكاكنا قبط وجي فرط وجي دوبا من كان فتا دوبا وتلتقي أيدينا وعبي وأنا بوريلة من كان فتا جابر قرم خيزت قال رسول الله صلى الله عليه وسلم رسول تسرق أنفت رسول عليه الصلاة والسلام دبرة قردو كيس تيس يوكا إدايا نبيتنمي إدايا أن يبيغا انت لأروزا إدايا سنرق أنفت جل إدايا انت لأروزا ترق أنفت جل انت لأروزا تقربان بين تورم بين ورت رفت الله كان بين خانياتو مخاناو غرتي نياتشون إسي ديبوان قدراغن ودوغون إسي ديبا دوغيف قدتا أولا نياتوف قدتا أولا آية قربان بيتو ورم بيتو سان تدريسان بانره تدريسان دراك كسيبر غافة درا قربان آنس والنبيت
ورانيس ولين بيتو أكن مجا نويتو جرانيني يا متولاني فوراني تفيداني كراتي غا انت لور بلوجة كراتي أكاسيتي غا وليهرم سيسن وري أما غا كجالا لينو درا موفتي وسو إسان ولتن رفين جالا لساني تدرو موفتي أركا درو هركا أروغي تاتي jaalalli akka wachutti aroogee taate aya isin maanuu aroogitee taate duuba wanni hundi harkaa dulloomte jechuun wanni hundi jechuudha duuba warra akkanaa kanaa waliin dhufa gaafa dhufte gaa saanaa isii gixxim goote fitu malee nyaadhuuf naa kadhachu walaa dhugiif naa kadhachu walaa qaanfi qaanfiin hin jiru gaa aya amma kun hin jiru maaliif jennaanga dubbiituu kute bikka durii sanirra zabanni akka durii irraa jirjiiramee jira saniitu rakkina kana fide aya ni qaanfatti dur ni qaanfatti ijaan akka isiin gartee yeroo hunda gadin baane haajuma gartee haajumaafuu akka gadin baane nyaatallee irraa xiqqeeysanii dhugaatiillee irraa xiqqeessanii ormi akkasi kennaa bara gaafa isiin heerumuuf teessu nyaatallee akkaan irraa xiqqeessan dhugaatiillee akka irraa xiqqeessan akka isiin yeroo hundaa'u sakaraadhaaf hin baane jechuun irraa xiqqeessan nyaata irraa xiqqeessan dhugaati irraa xiqqeessan akkasitti ofirraa gadi baasan maaliif naannawa garitti gaa tartiiba hedduu jira beeke. ترتيب هدو آداء هدو جر نانو أغريتي ولا بنا ولا شاي وان جران ينو باسن دبرا اتن ديسن ولا شاي ولا دبرا عمر مسيتو يجو عمر مسيتو عمر يسير رار أورغان غافتو كو شاي هارو دوغا مجاو تنا شاي خين ناجنان دبري بر شاي نوغاني ننجان نانو خين جاتا كانا جانيو اتن كننا ولا شاي ولا مالي واتك هنگمت هنگسي نيرمتوت maaliif jennaan guyyaa sana haraartii guyyaa sana haraan isii qaba guyyaa san yoo haraarte yoo isii nama uummattee imimmaan ijaa gajjiige namtichi sodaatoo yoo biraa fiigo namtichi sodaatoo yoo biraa fiige dhiirooma afaan dhabbantiyee sodaatoo yoo biraa fiige beekaniire kanaaf jecha akka hararaan barre akka guyyaa san gaa guyyaa heerumte san adabaan naamusaan gartee mana isaa teeyse keessummaa kana nagahumaan baatee achi boodaga yoo ol baratan gaashaayisiis dhaabbattee dhuguu dandeesse jechuu isaaniiti sunis aadaa isaaniiti jechuu ammas aadaa naannawa gariitti nyaata ittiin guddisan osoo isii nyaatu jirtu biraa kaasan nyaata ka'i isii ga'ee janiin naannawa gariitti maaliifi jennaani booda bara osuma isiin nyaatu jirtu akkanatti dhawu jirtu shanacha isiitiin ka'i ijaanii ammasii ga'e irratti muran jechuu maaliifi akkana godhan jennaan gaafa heerumte jaarsa dura waa nyaatti hin obsitu yoo garaa baratte jaarsa dura faxarti yoo jaarsa dura waa nyaatte jaarsa yaadattu jaarsa dura nyaatte jennaan gaa nima teeysi jaarsi garuma hooqata dhiiroo waanatti hin fiddu jeetuma garuma hooqata isiin quufte namni quufe waa nama yaada taare yoo ammoo isii gartee waan nyaatin tasi eedu taate haa nyaannu jettee daftee si hafarsite akka ati ol seente dhaabbata tigaa wanni nyaataa kurfaawaa aadaa garitti akkas jechuu waan aadaa oromoo haasa'u jira tun hundi aadaa oromooti waan si ajaabsiisu naannawa adda addaati dabri gaa amma tana keessa hin jirru tana asuma nu dhiisa amma kana nuun hin kutinaadha wataltaqi eydiina bareedeette wacan abi hurayrata qaala rasuulullaahi sala allaahu alayhi wasalam rasuulli allaha ni jee jechuudha maal jee inna taxata kulli shacra cufa jala rifeensaatitti janaabatan janaabdatu jiraa inna tahata kulli shacra cuufa jala rifeensaatitti janaabatan janaabdatu jira rifeensa hunda jala janaabda jira jedhe
جنابدان تري في سخنة كتكون جلتيسي هايا أكوان ذات قبضوغا ذات تقولي وملال حديث نقول ريفين سكي كانت وكتوكوان جلا تيسي جلا جرتي جيبان كنافو فغسلو ديكا الشعر ريفين سريكا ريفين سريكا وأنكو كل ليس البشرة قام اللي كل لي فدا وأنكو كل لي فدا البشرة قام اللي كل لي فدا قام أكان ديكا كل ليس وسكا الراباسا وأنكو البشرة قام كل ليس دا. رواه أبو داود حديثا كان أبا داود أديس والترمذي ترمذي تؤديس ودعفاه حديثا كان جريلا ضعيفا غدان ابو داود في ترمذي لن ضعيف الجامع ان كيسه امام الالباني لن ضعيفه آية لان في اسناده الحارث بن وجيه الراسبي وهو صدوق سند حديثا كان كيسه مال تجرا حارث بن وجيه الحارث بن وجيه الراسبي إسات كيس جرا كنافو حديثني كن ضعيفا أجانين دوبا حديثني ضعيفا آية حديثني ضعيفا كأكنا جدوكم سندن إسا ضعيفا ولأحمد عن عائشة أحمد يفتاد عائشة را نحوه فكاتا حديث دبره نحوه فكاتا حديث دبره وفيه إسا كيست راوين أديسة جرا راوين أديسة جرا أديسة جرا وديسا سيو مجهول ولا لما كتئ مجهول ولا لما كتئ ولا لما كتئ وديسا ثم مجهول جدوبا كعيش الرأ وديسا نما إني تنبخن أكلمت هديسا بفيت مهمية دبره هنبخن جدجو نما بين توكوا كريستان وما إسلام فكاتوا فأجره كنافو أدو إيران كيبلن هنگا بيكاني تججو أكنما لالتي أسوء إسان بيكين كيس إسا إسلامنا إسا أسوء إران بيكين شريعة إران فرات إسلام كريستان فكاته كريستان إسلام فكاته دي مجرد جدوبا آية ضعيف جدشون مال جنة مال جنة ما هو الضعيف ضعيف جدشون مال إلا هر أقا والرقير دور أخنا قافن آية والرجل دور أجافن ما هو الضعيف دبر سنجرة والرجل دور أجافن ما هو الصحيح دبر سنجرة والرجل دور أجافن ما هو المنكر دبر سنجرة والرجل دور أجافن ما هو المعلول دبر سنجرة والرجل دور أجافن ديني هدوت سنرجرة رب ما نسناك فالجيز ديني هدوت في راقب دلال آية دين عليك هندت شفتت سن الدين ميتنا هندرة حسن جتشم ما هو الحسن تنا هندرة نمني هركب باسي نادي بسو هركب باسي كنادي بسو هايا